وپتگے؟ او یار، من وپتگاں، حکیم ودارا نشتگاں، موچی کا پچ گراں۔ کایاں بیل، تو حالاں بدے، تی گردن ہچکو بی۔ او رمضان ءَ پیسر تو چون بیتگے؟ وہاب جان، اے رازی راستی سمجھانے شے یلت دے۔ اے چے رازی منا بگوشی، ما ولاس تو سورے ہمیں رمضان تے تئی سنگت و منا۔ بیل اے رازا بیل منی گپا۔ انا، انا منا بگوشی گوں، بگوشی گوں اے رازا۔ بلے گپ چت تو چی نہیں۔ او۔ ما موچی کا براں، وتی پتا دیاں۔ او۔ پت منا 30 کلدار داں۔ او۔ بیگاہ ٹیما رواں پکوڑا زیراں۔ او۔ پکوڑا براں مسیتا، مسیتا پیشکیں، کاسٹریں، مچی بھئی تال تالا بریانی ایں، درستیں بھئی، ما ایر کنانے۔ وراں دل سیرا بھئی، ہرچی مچیں، 30 کلدار جاگا، ما 500، 600 وراں لوگا۔ تو برابر ہے، تئی ایڑیا برابر ہے، 30 پکوڑا برے، اودا ہریا لوگیا چولائیں، کاسٹریں، پیشکیں بریانی، تو ورے سور سورے رے، منا گڑا بار گوں۔ بلے، بلے، تو منی گپاں بزی، تو نیم سیر کیٹک بزی، بیگاہ ٹیما مکان، تو تیار بی، سائیکل مکاراں، چار نیم چنا چی در کن، پر رویں من تو مسیتا، مسیتا تر برنگو، تو برابر بینگو تا۔ گڑا رمضان 2 ماہ بی، رمضان مشام، عیسیٰ وڑا 5 ماہ تر بداری، بچہ کہ منی واسطہ فائدہ ہیں۔ 5 ماہ بداری تو دروازہ وقت کرتے نہ کرے، تو انی چوشے۔ ہاں، دیمی گپے بلے، گوشدار بس تو منی ہمراہ بی نا، تو دروازے نہ پترے۔ تو ساعت زبرے شو۔ من و زبرا من ترا گوشاں نا، منی ہمراہ بی انگا۔ مرچی کایاں بیل، مرچی برے، مرچی پکوڑا منی سرا ایں۔ او، ملان، برے، ملان کارا کنے۔ برے گڑا، برے۔ تال بچٹ مرچی۔